جيڪي الله کي سڃاڻن ٿا ڄاڻن ٿا توهان اسان کي الله سان ملائي ڇڏيندا ٻڌو ڇا ٿو چوي پيو چوي ٿو ته تن تسبيح من مڙيو سبحان الله ڇو ته هاڻي مولا به چوندا ته با اسان الله سان ملائينداس مولا به چوندا بابا سائين قمر وارو به چوي ٿو ته مان به الله سان ملائيان ٿو هاڻي شاه سائين کي پڇا ڪيو ته هي آهن ڪهڙا هو ڪي نه سبحان الله شاه سائين جو چوي پيو اڃا آخري ما قران جي آيت به پو پڙهندو ۾ ان ما به خبر پئجي ويندي ته الله اسان توهان کي ملائيندا ڪي بے شڪ آخري آيت قران جي به ما پڙهندس ٻڌ جو مسلمان باپ شاه سائين ڇا ٿو چوي ٿو ڪير چوي ٿو ته تل تسبيح من مڙيو گھنن دوستن بدھو پر اے وچ وارن نہ بدھو پون فقیر ویچارے کھڑی رڑیوں کیوں پان خبر نہ اے پان مزو وتائی ہنن جو توجہ پان دے کئی سبحان اللہ مسلمان با شاہ سائیں چھا چیو شاہ عبد اللطیف بھٹائی گھوٹ جے کہ اللہ وارا ہن اوے کیر چوے تو انن جے رگ رگ جے کھائے اوا اللہ ولا کندی ہے هاڻي تان پاڻ ٿورو اندر مون فيصلو ڪيو ته جيڪي رات ڏينهن ويا چڪا آهن انن جي رگ رگ الله ڪندي هو الله سان ملائيندا الله سان ملائي صبر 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 مسلمان ٻاهرو اسان جو کسا جھڑو جھگڑو نہ ہے نکو وری اسان کنجو نالو دا کھنا اسان کنجو نالو دالو نہ کھڑدا سے بابا سائیں اسان قمر وارے سائیں دا غلام آیوں مسئلو یو ا ارے اللہ جو ولی ان کے چبو ا جو بچڑو پوٹرو شہید تھیو ا خون جڑو معاملو پان کے سائیں کے مارن پیا چاہن پر حیات اللہ دے ہتھ میں ا پر جے اوے مانو اچے میڑ وٹھی ویہی رہن قران کھڑی اچن سائیں معاف کر ارے بچو جوان چھا تو چوي ته ما کربلا واري حسين جو بچڙو آيا ما معافي ڏيڻ آيو آيا ٻيو ڪو هجي ها ته گھڻا ڏنڊ رکرايا ڏنڊ پونا نه پونا ابا ڏنڊ پونا يا نه پونا پر سائين بابا قمر واري ڇا چيو مونجو گھر ئي اهو آهي جيڪو دنيا تي معافي ڏيڻ آيو آهي چو جي ايو گھر به بدر آهي ته پو ڇڏائيندو ڪي پو ڇڏائيندو ڪي مسلمان با الله وارا هي ته جيڪا دشمنن کي به معاف تا ڪري يا نشانيا الله وارن دي جيڪي الله سان ملائي تا چھڏل مسلمان ڀائرو صلات مليه سائين تي بلند آواز ما قران جي بي آيت ۽ ان کان پو ٽي آيت پڙھندو ۾ هو ته ارادو اڃا گھڻو هو پر ٽي آيت پڙھي ان کان بعد ۾ دعا گھرنداسين وري متو نماز به رهيلا نماز به پري جي پڙھبي صلات مليه سائين تي بلند آواز سڀي پڙھو يا رب صلي على نبي فرمایو اللہ تعالی فرمایو تو فرما ہر س
إليهم فسألوا على الذكر إن كنتم لا تعلمون. سبحان الله الله تعالى فرمایو او محبوب تو کھو اگ بیبے اسا رسول موکلا ہویا سے جے کے مرد ہویا انہن دے اسا وہی موکلا ہویو سے ہانے جے کلے ہن دور وارن کے یا سمجھ میں گال نتھی اچے رسول چھا تھیندو ا انہن دے وہی کیہ ایندو ا تا اللہ تو چوے پیو فسالو اہل ذکر انہن کے چا تا ذکر وارن دے وللے جے کے ما اللہ جو ذکر بیٹھا تھا کنے قران بیٹھا تھا پڑھلے اللہ تو چوے جن کے رسول جی جاچ کرنی ا رسول جو شان بدھنو ا رسول جی معرفت حاصل کرنی ا رسول جی خبر پوچھنی ا اللہ جو قران تو چوے تا فسالو سوال کیو اہل ذکر ذکر وارن تھا ذکر کرن وارن دے ونجو تواں کے مجھے رسول سا ملائے چری سبحان اللہ سبحان اللہ اللہ ملندو خبر وارن وٹا رسول ملندو ذکر وارن وٹا سبحان اللہ کہ وٹا ملندو ذکر وارن وٹا ہانے موکے بدھا تے ذکر کے رو کرائی دو اللہ ورا کرائی نہ کرائی نہ کرائندان ذکر نہ کرائندان جڑے بے اللہ دا ولی ایندا ہے جل بل سونو کمر وارو گھوٹ پنج جماعت میں ایندا پڑھل ان پڑھل مرید غیر مرید سب جو سب بھی چوندا ہے اللہ اللہ
معلوم تھو تو مدینے وارو گھوٹ ملندو تا کمبر وارے پیر جے درگاہ تا بے شک بے شک کمبر وارے سائیں دے طریقے ماں ملن بے شک قران تو چوے نہ نکرے جڑے بھی کیر تواں جو مانو چوے کو تبا سا شرط لگائے بھائی مولوی صاحب یہ ایت تو اسا کے دیکھارے مولا سونا ماں نصیر آباد جو آیا پرے جوڑا آیا جھیڑے جھگڑے جی گال نہیں گار کند دی گال کرے گا قران جو ایت تو تبا کے باڑے کھاری دو نہ دیکھاریا گولی تبا جی بندوق تبا جی ماں کے مارے چھڑو موت مجو کمبر وارے سائیں جو غلام تھی اسا جو بھاو مسلمان با آخری آیت سا گوری بدو چو دا ٹائم گھنو ہاں تمہاں جو نوٹ رنوز آئی موکے بھاگی کیا تمہیں تمہاں کے ماں بدھایا تا مجھو ٹرین اللہ ان کرے رب کریم قرآن پاک نے اندر فرمائے ہوا اللہ تعالیٰ فرمائے وما ارسل من قبلک رسول موکلیا ہویا سے انہاں نے وہی موکلی دا ہویا سے ہانے جے گلے انہاں کے یا گال سمجھ میں نہ تھی اچے پئی اللہ تعالی فرمایو او مجا سونا انہاں کے چہو تفصلو سوال کر لے پوچھا کر لے اہل ذکر ذکر وارن کا رسول جی سچی محبت حاصل کرنی آ تبو تمہاں پینڈے نہ ونیو جے کے ذکر تھا کنے انہن لے ونیو سبحان اللہ معلوم تھو تو مدینے وارو گھوٹ ملندو تا کمبر وارے پیر جے درگاہ تا بے شک بے شک کمبر وارے سائیں دے طریقے ماں ملن بے شک قران تو چوے نہ نکرے جڑے بھی کیر تواں جو مانو چوے کو تبا سا شرط لگائے بھائی مولوی صاحب یہ ایت تو اسا کے دیکھارے مولا سونا ماں نصیر آباد جو آیا پرے جوڑا آیا جھیڑے جھگڑے جی گال نہیں گار کند دی گال کرے گا قران جو ایت تو تبا کے باڑے کھاری دو نہ دیکھاریا گولی تبا جی بندوق تبا جی ماں کے مارے چھڑو موت مجو حقا ان کرے تما غلط گال تو کیا پر جے کرے تما کے قران جو ایت تو ڈکھاری دو ونیا تبو جے کو ضد تھو کرے ان ضد وارے کے بھی کچھ بھی نہ چوندا سے بندوق آسان ہڑدا سے اسا ایو چوندا سے تبا ترکی قران جو ایت تو اکھن سا دس قلبو بھرے ائی اچے کمبر وارے سائیں جو غلام تھی اسا جو بھاو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تاکی مرشد حسین زندہ باد دلبر حسین زندہ باد سبحان اللہ وصیا جی غلام ال صاحب جی تعریف قران پاک دے اندر ہن لفظن میں کیا اللہ تعالی فرمایو دا والسابقون الاولون من المهاجرین والانصار اللہ تعالی فرمایو دا مہاجرن ما پہریا پہریا انصارن ما پہریا پہریا او مسلمانو مجھے نبی جا غلام صحابی بن نالن سا سجادا ویندا ہا اکڑا مہاجر بیا انصار مہاجر انن کے چبو اج کے مکو چھڑے ہجرت کرے لڈے وڈی مدینے محمد مصطفی سا گڈ ریا ہویا ائی انصار انن کے چبو اج کے مدینے میں رہل ہویا اتو جا ہویا پر مصطفی ان جے اچن وارن اصحابن جی مدد کئی ہوئی اللہ سبحان اللہ تم تے گھنی چو سبحان اللہ کتر لیا بار بچہ ابو اما چھڈیو محبوب سارا لیا
پر ويا الگ الگ محبوب اسان جو رليو ويو گڏو سونو حضرت ابو بکر صدیق بیا الگ الگ بیا ٹولا کرے کہ رات جو بیا کہ ڈی جو بیا یہ ان مہاجر ہو وری مدینے وارا اڑا بھلا اے جو آیا مہاجر تے انن کے نہ گھر نہ گاٹ نہ بدی نہ بارو تو ہو جکے مدینے وارا ہن محبوب کے چون لگا سونا انن اوتے پنجو بنیو چھڈیو نے بنگلا چھڈیا نے جائیو چھڈیو در اسا انن کے پنجے گھرن ما اٹھ کرے وچو بھتیو نہیں پنجا گھر میں دیتا سے پنجو باغن ما اٹھ اد بنیو سبحان اللہ ان کرے اللہ انن بنی دی تعریف کرے ایکڑا مکے جا ایکڑا مدینے جا مکے جا مہاجر مدینے جا انصار ہانے یو ذہن میں لفظ اچھی ویو تاں کے یہ بئی مدینے بارے سائیں جا صحابی ایکڑا مہاجر بیا انصار تا اللہ تعالی پہلے پاک کلام دے اندر یہ لفظ فرمایا رب کریم فرمایو تو سابقون الاولون من المهاجرين والانصار سبحان اللہ اللہ تعالی فرمایو مدینے بارے سائیں جے صحابہ جے لائے تو ہو مہاجر ہو انصار انن ما جے کے اول اول پیا اگرائی کلے نماز میں اگرائی خیرات میں اگرائی زکات میں اگرائی جہاد میں اگرائی کلمے پڑھن میں اگرائی نیکی دے کم کرن میں اگرائی پیا کلے اللہ تعالی فرمایو رسول اللہ دے اصحابن مہاجرن کا بھی اللہ راضی انصارن کا بھی اللہ راضی قرآن بے لکھلا والذین تبعوہم بے احسان جکو انن اصحابن دی پیروی کندو انن جے پچھان لگدو نیکی جے بنیادتے خدا انن کا بھی سبحان اللہ ہن جن کو اللہ راضی آپو بلی انن کا مانو راضی ہو جن یا نہ ہو جن کڑو فرق جن کو اللہ راضی ہے بس تو چوندو سائیں کاتے لکھلا ماں تو چوندو سورۃ توبہ آیت نمبر 100 اللہ تعالی قرآن پاک دے اندر فرمایو رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ تعالی فرمایو دا اللہ انہاں کھا راضی ہے اوہے مصطفیٰ جا اصحابی اللہ کھا راضی ہے سبحان اللہ اللہ انہاں کھا راضی ہو اللہ کھا ہانے اللہ چاہتو جائے رب کریم فرمایو وعد لہم جنات تجری رب کریم تو فرمائے ما اللہ انہن کو راضی دایا پر ما رب کریم انہن جے لائے جنت تیار گیا سبحان اللہ سبحان اللہ تیار گیا جنت جنت بھلا جنت تیار تھی الائے ویندا الائے نہ ویندا بھلا ایو بھی قران کو پوچھو اللہ جو قران تو چوے رب کریم تو فرمائے پیو تا تجری تحت الانہار خالدین فیھا ابدا اللہ تعالی تو فرمائے تم اللہ انن جے لائے جنت تیار کیا ائی یہ جنت میں ہمیشہ ہمیشہ رب کریم فرمایو ذالک الفوز العظیم اللہ تعالی فرمایو دہی آئی وڈے میں وڈی کامیابی سبحان اللہ جو اللہ راضی تھی ونے جنت ملی ونے ای آئی وڈے میں وڈی کامیابی وڈے میں وڈی کامیابی سلمان بھائرو ترمذی شریف قدری رضی اللہ اللہ عز و جل پنج سنے سچ قرآن پاک دے اندر فرمایو اللہ تعالی فرمایو تا الذی خلق السماوات
اسرائیل اللہ تعالی مکے اڑی
مٹی کھنا مٹی امچا مٹی اب پکھیا جو بوتو ٹھایا ائی انہے بوتو ٹھائے انہے کے پھوک نیند میں انہے میں سا پچھی بھی دو پکھی اڑانو ہلے بھی دو سبحان اللہ چا بھی جوے تے پکھی اڑا بھی دو کیر بھی جوے عیسیٰ علیہ السلام ائی لفظ کیڑا دو چوے قران میں تے انی اخلوق لکم من الطین کحیات الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ ائی چوے بھی پنجے نالے دو تے ماں ان میں پھوک پھوکی دو سبحان اللہ تھائی دو سب ماں اللہ چوے سا عیسیٰ علیہ السلام اڑو کم نہ کجے مٹی امو پکھی ٹھائی پو بہنے چویا تا مٹی امو پکھی ما ٹھایا دو دعا گرند میں اللہ کے چندو مجو اللہ انہے میں سا وجندو او اڑامی ویندو تو تا صفا اجا وڈی گال کیا او ایا گال پیو کرے تا پکھی ام جا مٹی ام جا پکھی ما ٹھائی دو میں ائی عیسی علیہ السلام پیو چوے تا تما ویکھ جو تما جے آڈو ما انی میں پھوک کڑی دو چھاری دوس پوجن ملما پھو کڑی دو ما سن میں ساو پوندو پو رگی مٹی وارو ان میں ساو پوے اڈامی ونی انے نتھینو جن مل حضرت عیسی علیہ السلام پھوک جو ڈنی ہویس نا تے مٹی منجا گوشت رت کھمب پن یہ دے کے پر تھس چمبا چوب سب ٹھئی ویس موڑا سونا رگی ہن جو کم ہویو پھوکن مٹی منجا پکھی تھیو اڈامندو ہلیو ہویو اللہ منو کرے سا مجا سونا نبی اڑو کم نہ کر اللہ منو چھو کرے سا اللہ پان تے یا طاقتر نہیں ہوئے اس اللہ پان طاقتر نہیں ہے سائیں رب پان چیو سہی ہو انن کے کرے دیکھا ایو انن کے کرے دیکھا اے اللہ دے نبی کہو مسلمان بھائیو اللہ جو نبی جڑی مل کئی انے کرے ویو ائی پکھی اڑا میں اوتوں جا مانو بیا چون جکے بنی اسرائیل جن پیا بس وڈو جادو کرا کو وڈو جادو دس اللہ تعالی اوہ گال تما اساں دے قران میں لکھیا جکو مدینے وارے سائیں دے متھوں لتھوا جکو تما اساں دے کھرن میں قران پیو آ جکو تما اساں دے مسجد میں قران پیو آ اون قران دے اندر یو لکھیو پیو آ ارے جے حضرت عیسی علیہ السلام کے اللہ تعالی یا طاقت عطا فرمائی آ ایو عیسی علیہ السلام چوتھے آسمان تے جڑی مل قیامت ویجی تھیندی ایو ہٹ نہیں ایندو ائی اچے ایو عیسی علیہ السلام پان نبی وا پان کے امتی ہویس پان کے کتاب ہویس پر لہی اچے کلمو توا اساں جے نبی دلبر محمد مصطفی دے بھری دو شان امتی تھیندو اساں جے نبی جو سبحان اللہ جو سبحان اللہ سبحان اللہ امتی کہیں جو دیندو اساں دے نبی جو چاو پوجو کو اساں دے نبی جو امتی تھے او مٹی اما پکھی ٹھائے پھوک دے س پکھی اڑامی ونے اساں دے نبی کی طاقت سبحان اللہ اساں دے نبی کی طاقت کان آئے یا نہ جے کو منے تو او بھلی ہتھ کھڑے جے کو نہ تو منے انہاں دی مرضی ہے مسلمان بھائیو چون تھا وائز تھا کن چون تھا جے نبی حاضر ہو جے حاضر ہو جے تو خوشبو اچے انے چون تھا تا حاضر ہو جے تا تما کے خوشبو اچے ما ننڈڑو ہم طالب تے نی ما اکڑی گال بدھی انن جی پو ما ما جےمان گال بدو ہن تما اسا سب ویٹھایو اسا چھاجی پیدا شاں چھاماں ٹھایاو مٹی املا چھاماں ٹھایاو مٹی املا ہکڑے دے نک کے یا کن کے وٹھی ماٹو جو س مٹی جو ہوندو تے بھجی پوندو او ما تا کے چواں تا مٹی جا نہ آیو مجو دلیل ہن جے تا مٹی جا آیو مجے ہی کن کھا وٹھی مروٹو جو بھجے تو پو ما چواں تو ما مٹی نہ آیو او منایا آیا آیا نا
اڑی طرح سان اوہ خوشبو مجھے محبوب دے اندر موجود آ سبحان اللہ ہلو سائیں قران نور آئے یا نہ پر رات بجلی بند تھیندی ا تاں دے گھرن میں روشنی تھیندی ا پر ماں سبانے چواں تاں کہ تبا قران نور نہ ہے ایو اکولا ما جو چما تبا قران نور نہ ہے تما چندو چھو نہ ہے ما جو تبا رات بجلی بند تھی تھی نے اوندے تھی تھی او نے قران میں روشنی نہ ہے نکرندی بس نور نہ ہے وری جادا جن دے نبی ہتے ہوجے تے پیشما مو بیو چھو بھی ما تا کے عقلی طور تے سمجھائندو پیشما مو بیو نبی بھی ہاں پیشما اسان جو عقیدہ کیڑو ہے تے نبی حاضر ناظر آئے پر روحانی طور تے چھا روحانی طور تے ائی یہ سجی دنیا مو جو محبوب آئے گنبد خضرا میں اوتے آ ہتے نہ اساں اوتے آیو ہو ہوتا تھو دسے ہن جی نظر ہتے پوی تھی نظر ہے تے پوی تھی مثلا ہو اڑا ببر دے ہٹھا بیٹھا ہے مونجی نظر انن تے پوی تھی تے ماں ہن ایہ جڑو تے مونجے آڈو ہن ماں انن جے آڈو ہے مونجی نظر ایسی تائیں دی پوی ہو تا اللہ جو محبوب ہے ہن جی نظر سجی کائنات تے دی پوی سبحان اللہ ہن اگر نبی سبنی کے دسے تو اساں جو نبی سبنی کے دسے بھی دو سنیاڑے بھی دو دسے بھی دو سنیاڑے بھی دو باقی گال ہی آئے تانے ہتے جے کنے محبوب اچے ان کے اللہ تعالی طاقت دینی ہے ٹھیک ہے ایندو تے پوچھا وہ ایندو روحانی طور تے کی ایندو روحانی طور تے ہن اچے روحانی طور تے بیہاریو سائیں کے مصلی تے عرض کیوں بابا تما نماز پڑھائے سائیں نماز پڑھائے شروع تھی وئی نماز ہکڑو تمام دیر سان آیو پیش مام تے نظر نتی پویس آواز بدھن میں اچے سو او جو اچے ہو جو اچے دسے تے بیلی پیش مام نظر نتھو اچے پر آواز اچے دو ٹھیک ہے ان کے سان بدھایو تے مصلی تے نبی سائیں بیٹھو ا انے کرے ظاہر نتھو تھے تے ہو ضرور چوندو ادا مکھے کیڑی خبر تا ہن نبی سائیں مصلی تے تے بیٹھو ا سجدے میں تے جماعت دی ویا ہے خبر نہ ہے تے 3 رکعت ہے 2 رکعت ہے چوتھی رکعت ہے آئے کیڑی رکعت ان کرے ظاہری جماعت دے لائے امام بھی ظاہری ہو جی ظاہری ہو جی ہانے سائیں نظر نہ تو اچے مسئلہ ان کے کڑی خبر تا ہانے سائیں اللہ اکبر چے اٹھندو یا بیو سجدو یا سجدے میں ان کرے ظاہری جماعت کے امام بھی ظاہری کھبے تو ان کے دسی سگن وہ کیوں دو بھی کیوں دو قران کیوں دو پڑھے تلاوت کیوں دو کرے جو کو روحانی طور تے دنیا میں موجود ا وہ اسا جسمان جو پیش امام نہ تو دی سکے یا ان جی شریعت ہے او جڑے مدینے والے سائیں دی شریعت ہے تا اسا انہی تے ہلدا سے اساں انہے تے ہلدا سے مسلمان ابا یہ گالی انہاں جو اچائی آہن تے نبی اچے تو تے او مصلی تے ساجے لایا بیان ائی بیو نمبر دلیل ہوا تے محمد مصطفی جڑے ظاہری حیاتی میں ہوو تبھی مجھے محبوب جے آڈو محبوب جے حکم سا مصلی تے ابوبکر صدیق بیٹھو ہوو ان ما معلوم تھو تے نبی بھلی جماعت میں ہوجے پر ان جو حکم ہے تا نماز مسجد جو امام پڑھائیندو ان کرے مسجد جماعت جو ٹائم تھیندو تا نماز مسجد جو امام پڑھائیندو سبحان اللہ یہ مدینے وارے سائیں جو حکم ہے
تا ٹائم تھیندو تا نماز کیر پڑھائندو جو کو مسجد ڈیو امام امام انہ کے نماز پڑھائن ایو اسا نے نبی جو حکم ائی اسا پنے نبی دے حکم تے ہلندا سے مسلمان با صلات بولے اسانی تے بولن آواز ما تما دے آلو آیا سگوری پڑھی تا اللہ تعالی سدی کائنات کے پیدا فرمایا ہوا پر جکنے اللہ تعالی کہے نبی کے کہے ولی کے کہے شے جے پیدا کرن دی طاقت عطا کرے تا قران شاہد عیسی علیہ السلام پکھی ٹھاہے تو مردہ جیارے تو یو عیسی علیہ السلام موجو نبی نہ ہے موجو نبی عیسی علیہ السلام جو سردار سبحان اللہ منا جے اللہ کہے کہ طاقت دے اجازت دے تا اللہ جا بانا بھی ایں کرے سگن تھا یو قران شاہد قران شاہد تو کیر منے نہ منے وا انہ دی بانی سائن بلند آواز سب گرجی بڑھو یا رب صلی اللہ محمد سب بلند آواز یا رب صلی اللہ کریم لا مسلمان بھائرو اللہ عز و جل پنجے سنے سچے قرآن پاک دے اندر رب کریم فرمایو دا الذی خلق السماوات والارض وما بینہما فی ستت ایام اللہ تعالیٰ تو فرمائے تا اللہ ہو آئے جے زمینو پیدا کیو جے سب شیوں ما اللہ شہر ڈہاڑن جے اندر پیدا کیوں آہن ابا گھنن ڈہاڑن میں چلے آڑا وڈی گال آیا ننڈی وڈی گال چھامے آ خبر دا انہ میں وڈی گال آدھا اللہ زمین آسمان جبل جنگل ون ٹرن سج چنڈ ستارہ ہواؤں پانی پکھی پرندہ پکھو ہے پوکھوں ون وغیرہ یہ سب اللہ کے ٹھائن میں چھٹی لگا ہیڈی وڈی طاقت جو مالک سبنی کے چوے ہاں تھیو تھی پونا نہ تھینا بے شک تھی پونا ابا تھینا نہ تھینا بے شک پو چھڈی چولا تائی ابا چھڑیا چھوڑا دا یا پوچھا کجو ہن سنگت وار تیو اللہ چھڑیا چھا جلا لا تا کھلن دی گل نہ کھلن دی گل نہ مسلمان بھائیو اللہ تعالی چھڑیا ہارا دولائے خبر ہوئی اجے اعتراض کندا مانن کے بدھائیندا فلانی جائے تے نبی دے گھر واری جو ہار گم تھی ویو خبر نبی پویس گولیندو پیو وتے صبح جو ہکڑے دیہاڑے نکتو مکے ماں ہکڑے دیہاڑے نکتو مکے ماں اٹھ ڈی پند کئی تڑے پتو مدینے میں مانن کے بدھائیندا او ان کرے اللہ پیو چوے تے ماں بھی قران میں لکھی چھڈیا تے ماں جے کرے آسمان کے چواہا کن تب تھی پوے ہاں زمین کے چواہا کن تب تھی پوے ہاں سب شے آڈو رکھے ماں رب جوان ہاں تھی پویو تا سب تھی پون ہاں پر ماں قرآن میں لکھی تو چھڑیا تا ماں یہ سب شیوں چھن دے آرن دے اندر ٹھائیوں ہل پو اعتراض کیو دا لا دے بھی کیو دا مولا ہیڈی طاقت دے ہوتے چھڑی آرن خبر دئی جے کو نبی تے اعتراض تو کرے جے کو نبی تے اعتراض تو کرے تا
نبی مکے ما نکتو مدینے تائیں اٹھ ڈیاں پند کئیں تڈے پندو مدینے میں اساں دا چاہوں دا بھائی جان اساں دا چاہوں دا دوست نبی جی رگی ہکڑی گال نہ ڈس جے ہجرت کرے نکرے ہکڑے ڈہاڑے پہنچے اٹھے ڈہاڑے مدینے تائیں پند پیو کرے ہکڑے ڈہاڑے اٹھ ڈہاڑے میں مکے کھا مدینے پیو پہنچے ایو نبی جو ہکڑو پاسو آ وری نبی جو بیو پاسو ایو آ رات جو اٹھے فراق تے چڑھے شام ملک میں ونجے نبیان کے نماز پڑھائے وری اتو ہلے ست آسمان ٹپے سدرت المنتہا کا متھے ہلے اللہ سا ملے موٹن دے جنت بھی ڈسے جہنم بھی ڈسے سبنی نبیان سا ملاقات بھی کرے کچہریوں بھی کدو اچے او مسلمان بھائرو ملائکن کے بھی ڈسندو اچے ملائک بسانے نبی جو زیارت تو کن متھے ہزارے سال پہ گزرن ہیٹ نہیں آئے نبی دے در جو کڑو کھڑکے پیو وضو جو پانی بہے پیو بسترو گرم ہوئی سے ارے ہاں مجھو نبی ہکڑے پاسے مکے ماں نکرے مدینے پہنچے ارے گھڑی الگن بے پاسے رات جو نکرے اللہ سا ملی موٹے موٹی اچھے تب وضو جو پانی بہے بے بسترو گرم گھر جو کڑو لڑی رہے ہو مسلمان بھا تما چودا تئیو بھائی کا تما کیا نہ ہوا تو او مسلمان بھا ماں تو کہ ان جو جواب ہی ائی نہیں اس اللہ ہکڑے پاسے چھادو چوے ماں رگی سجی دنیا کے چواں تھی سجی دنیا تھی پوندی بے پاسے چھڈی اتو وٹھے اللہ جی مرضی ا اڑی طرح سا محمد مصطفی بھی ہکڑے پاسے اٹھڑیاں بند کرے بے پاسے اکھ چھم میں آسمانن کا ٹپی ونے بے شک تو اللہ تے تو نبی تے اعتراض کندے تو نبی تے اعتراض کندے اساں اللہ تے نہ تو تے اعتراض کندا سے اللہ کن جو مالک ہن ٹھائن وارو او چھڈی اچھو اولیو جواب دے تو جواب دے دا اللہ چھڈی اچھو تو وٹے بے شک آہے ہن کن جو مالک چوے سب تھی ویندا وہ چھڈی تو وٹے جے نبی چھڈی بند تو کرے تے تو کہ اعتراض تو کہ اعتراض وہ کن جو مالک چھڈی تو وٹے محمد مصطفی اللہ تنا ہے انہ جو نبی وا انہ جو محبوب وا انہ جو بانو وا سبنی نبین جو سردار وا پر اللہ جے طاقت ان جو مظہر سبحان اللہ بے شک اللہ جو طاقتوں مجھے محبوب میں آئیں بے شک مدینے وارے سائیں میں اللہ جو طاقتوں آئیں تو جی اللہ ہکڑے پاسے چھڈی تو وٹے تے مصطفی بھی ہکڑے پاسے چھڈی بند تو کرے بے پاسے اللہ تو چوے تھی ہنو وری محمد مصطفی بھی بے پاسے نماز پڑھائیں دے نماز پڑھائیں دے وری سلام ورائیں مدینے وارو سائیں اصحابن کے پیو چوے تا اج ماں ہن ہتھ متھے پیو کیا تا مو جو ہتھ جنت دے انگورن دے چھگے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ویٹھو زمین تے آ ویٹھو زمین تے آ ہنر وی ہتھ پیو بتے کرے موجو ہتھ شامیانے کے نتھو لگے مصطفی جو ہتھ جنت جے انگورن جے چھگے میں پیو پاوے سبحان اللہ مدینے وارے سائیں فرمایو اے مجا غلام آو مجی دل چوے پی تا اج جنت جا انگور پٹے اصحابن کے کھارایا پر پو اللہ دے قانون جو خیال کیو میں تا جنت جی شے دنیا میں نہ کھارائے پی سبحان اللہ نتما کھارایا نتما کھارایا ما سبحان اللہ صلاۃ میرے سائیں دے بلند آواز سب گڑی پڑھو یا رب صلی اللہ اللہ تعالیٰ فرمایو سمس
عرش اللہ تعالیٰ تو فرمائے تا انن کھا بعد جڑی مربا زمینوں پیدا کیوں آسمان پیدا اللہ تعالیٰ فرمائیو ثم استوى على العرش اللہ تعالیٰ بیو فرمائے پو اللہ عرش نے توجہ پیدا فرمائیو انن کھا بعد رب کریم فرمائیو تا الرحمن اللہ تعالیٰ فرمائیو مجھو نالو رحمانا ابا اللہ جو نالو چاہے بھلا کہار بھی نالو اتس یا ندس اتس نا پر مدینے وارے سائیں جی امت انجلائے ہر ہر چون دعا تمہا رحمانا یا رحیم آیا باقی کہار بھی آئے چو تجھے بید بھی قدا توری پو کہار بھی آئے باقی گناہ گار انجلائے رحمان بھی آئے رحیم بیا مسلمان بھائرو اللہ تعالیٰ فرمائیو زمین ان کے پیدا کرنوارو رحمان آسمان ان کے پیدا کرنوارو رحمان جلن پرندن پکن کے پیدا کرنوارو رحمان ملائکن کے پیدا کرنوارو رحمان مسلمان بھائرو اللہ تو جوے بیو رب کریم تو جوے ہانے جے کرے تبہا کے انیا رحمان جی جا انیا رحمان سا ملنو انیا رحمان جی پچھا کرنیا انیا رحمان سا تمہاں کے ملنو اللہ جو قرآن شاہدہ اللہ تو فرمائے پیو فصل بھی خبیر اللہ اب آئے رہے یہ آدھا حرکت آپ پیدا کیا مرمان جو توجہ رہے دو تھے آئیں تمہیں جے کے بیوے چاہیوں نے ہیڈے ہوڑے نرزوں کو اتھے دو وے دو انہیں گے چھڑے جی آنے ماں انہیں گا پوچھا گیا تھا ماں چھا جائے ہو تھا انہیں بدائیں دا اے چٹیون موڑے دا لکھن تمہیں کون دا لکھن کو مسئلو کو نے کو سب جواب دے بعد میں ہاں خیر آئی پچھاڑی میں انہیں جو جواب دا کے ملن دولا سب ہی سوال لکھو سائی کمبروارا جی مہربانی سائی تے سب جواب دی دو پر جلسے کا بعد میں مسلمان بھا اللہ تعالیٰ قرآن پاک نے اندر جگہ آیا سگوری میں پڑھی اللہ تعالیٰ فرمائیو یعنی بھا مجھا توجہ کہو رب کریم قرآن پاک نے اندر چھا فرمائیو اللہ تعالیٰ تو فرمائے پیو رب کریم تو فرمائے تو ماں اللہ جی جا چکرن تو چاہی ماں اللہ سا ملن تو چاہی قرآن میں لکھلا فسأل بھی خبیرہ ان اللہ جی جا چکرن تو چاہی تا خبر وارن لے ونیو تو کھے پکڑے ماں اللہ سا ملائے چاہی سبحان اللہ